تأثير كور بيان حضرت رسول اكرم صلى الله عليه وسلم. امي وقتی طور وچھو تی ونستان وقت واریت تم اشخاص امو مخالفت کر رسول اکرم صلى الله عليه وسلم. تین دس کردار اس تین دس کریکٹر اس مہتو ان انجام جا وشن تم کر دنیا اس اندر تیت آخرت اس اندر تی رسول رب العالمين. أيش رب العالمين بيان كلام؟ فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. أي مناسبة الدغتون عذاب يا رسول الله. وقت لك. وقت مكرر أسبت. يمن كان رب العالمين دغتون عذاب أسندر مبتلى. إتو إير شيرون اسرائيل فروزن وول زين نہ سری لیڈر تم انتہائی مخالفت مسلمان اسلام اس حضرت رسول اکرم مگر اللہ تعالی نو دنیا سی اندر عذاب اس پنس اندر اوٹھن ورین اوس کات اندر عذاب اس اندر اتھ تا بیرس پر کیا تھا بیرس ہمیں وینٹیلیٹرز تاریخ پڑھی تھی اٹھم ورین رود وینٹیلیٹرس پیٹھ لٹ اللہ تعالیٰ پنیس دکت لس عذاب ونیس بنا نہیں گوز گزرو نہیں یہ کیسا آئی عذاب تل عذاب مگر اٹھن ورین رود رب العالمین ایتی عذاب آشو کا تھرڈ لیٹر وطان یم سن اندرون تو بیرون غلازت ست بڑی چو آسان اشو وطان تھی اش آفتاب اس کن بوت لئی تھک لایا مگر اور کیا چھے یم تمام در تھک یہ آفتاب اس لایا چھو یم واتنا اور اے واتنا اس نا اور یم تھک چھے اس پر نسی بوت اس لایا ایمیشنا مولانا جلال الدین رومی رحمہ اللہ امشا حکایت تک انا دیپان حکایت یعنی یہ اندر سانی خطر نصیحت فرمان دعا کے لئے دوست تشریف فرما عظمت والا پیغمبر صلی اللہ علیہ وسلم اور آؤ ابو جہل یا ابو لہب یا بیکا شخص آؤ امترو نظر اتی لگ بھائی دمت تو یہ چھو انتہی بدصور تو چھو انتہی بدصور انتہی بدصور اور ہم پدرائے فرمان کے وقت گو اور ان تشریف حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی امت مجروح مبارک سکون دبن تو ہے شو انتہائی خوبصورت یا رسول اللہ انتہائی تو ہن سیرت طیبہ تجھے پاک تو ہن پاکی جیس گواہی دیوان رب العالمین تھی فرمان ایت دراو یہ مجمع ساندر لوگ بیتے ہیں یہ ملک عرض کرنے دوک یا رسول اللہ ابو جہل ابو لہبا امیز کر تو ہی متعلق ایم الفاظ استعمال ابو بکر صدیق حقیقت کیا چھے عظمت مول پیغمبرو فرمو فرمو بچس اوین بچس بچس صاف صفا بچس یہ شخص میں بروڑ کرنے کھڑا گئے چھے امیش پانی پانی وان بوس امیش کیا شوات امیش پانی موجود وان بوس لہذا ابو جہل آؤ ابو لہب آؤ عتبہ آؤ شعبہ آؤ امیش آئی دیمو میں کو نظر ترا بوش اس اعید صاف شفاف یہ منا پانی موجود بوس بد کردار بد صورت بد تہذیب بد اخلاق تمشیہ مجھے کیا یہ منا پانی موجود بوس یورا ابو بکر صدیق امیش آؤ پنوی وجود بوس المؤمن مرعۃ المؤمن یعنی شنا آمد حدیث مبارک اندر مؤمن چو مؤمن سن اوئی مؤمن چو مؤمن سن شیش چون حکان اس دوک دیت شیش ایکشنل پوشن اس ہاوان چون اس پالو سے لاغان چی پتہ اس بچان اس کی بھی اس لئے اس دوک دیوان اس لئے اس ایکشنل پوشن پانی بیان کر یہی ہے تاثیر کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم
أمي وقتي طور بچوتي ونستاني مجد باري اتم اشخاص يمو مخالفت کر رسول اكرم اندس كردار است اندس كاركتر است مهر تهون انجام تي آوشن تم کر دنیا اس اندر تي تي آخر تس اندر تي رسول رب العالم أميش رب العالمين بيان كلام فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم أي مناسبة الدكتور عذاب يا رسول الله وقت وقت مكرر أسبت يمن كان رب العالمين دكتور من عذاب سندر مبتلى إتوس إيرل شيرون اسرائيل روزن بول زيني نسيري ليدر تم انتهائي مخالفت مسلمان اسلام اس حضرت رسول اکرم مگر اللہ تعالی انو دنیا سی اندر عذاب اس پنس اندر اوٹن ورین اوس کات اندر عذاب اس اندر اتا تا بیرس پر کیا تا بیرس ہمیں وینٹیلیٹرس تاریخ پڑی تھی اوٹم ورین رود وینٹیلیٹرس پر لٹ اللہ تعالی پنس دب تلوس عذاب اس منیش بنا نہیں گوز گزرو نہیں یہ کیسا ہے عذاب تل ان الحمد لله ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا حبيبنا نبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فإنه لا يزر إلا نفسه ولا يزر الله شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة زلالة وكل زلالة في النار قال الله سبحانه وتعالى في كتابه العظيم والفرقان الحميد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة وأعد لهم عذابا مهينا
وقال الله تعالى فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب عليم وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين أو كما قال عليه الصلاة والسلام اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا والنور أبصارنا وشفاء صدورنا اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اشف مرضانا ومرض المسلمين اشف مرضانا ومرض المسلمين واغفر لموتانا وموتى المؤمنين اللهم ربنا لا تردنا بالخائبين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي ربنا تقبل منا انك انت السميع العليم امين ثم امين يا رب العالمين وہ دانائی سبل ختم الرسل مولائے کل وہ دانائی سبل ختم الرسل مولائے کل غبار رخ کو بخشا فروغ وادی سینہ غبار رخ کو بخشا فروغ وادی سینہ نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی قرآن وہی فرقان وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طہٰ اما بعد حمد و ثنا تعریف و تمجید و تمحید تسبیحات تحلیلات بزرگی برتری تزرت بجر اللہ تعالیٰ سند خاطر یا سندس دست قدرت اس اندر امی کائناتک نظام مزمر چ امی چ بنی نو انسان اس پر مٹی عبادت کرن خواہ مالی آسا بدنی آسا ظاہری یا باطنی آسا ہر ایک اس عبادات زان سزاوار کن ذات پاک حضرت اللہ جل شانہ و جل جلالہ بیشن درود و سلام بے شمارت لا تعداد بالعموم امت مسلمہ اور بالخصوص سانی طرف تہندت میانی طرف اسن آخری وطحاو کست آخری رہنما ام آخری رہبر آخری امام آخری لیڈر چھی اور یہند نام مبارک چھو حضرت محمد صلی اللہ علیہ وسلم اور ابتدا سے اندر چھ اس بدست دعا کہ اللہ تعالیٰ کرن سونی درود و سلام پرن قبول
اور یہ پارون بنائیں سانی خاطر اللہ تعالی دنیا اور آخرت نجاتک ذریعت نجاتک سامان آمین ثم آمین یا رب العالمین میں نے ٹاٹھو تم یعنیو عزیزو چونکہ زمان چھگواخ اللہ تعالیٰ یس پنن آخری کتابی ہن نزول کر آسمان پیٹھ زمین سکن یم کتابی ہن ناو چھو قرآن مقدس اسی وچان ام آخری کتابی ہن نزول کر رب العالمینن پنس آخریت محبوب پیغمبر حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم پیٹ یم قریش قبیلس اندر اکس بنی حاشم خاندان سے تعلق تھوان اور یم سات پت یہندس سیرت طیبہ کو نظر چتراوان پن یتن کے گورو تیل نظر ترو تم گئی ون خاطر مجبور یوس یہ دعوت اس اور بالخصوص اس کردار اس طریق سلیق اخذ اس کو مت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم سو سوری صداقت اس پٹ مبنی یون پنیو یوت کے گر تی گئی تہنز حیات طیبہ وچت مجبور بن خاطر مگر چونکہ بچپن سی اندر اس صداقت بلائی ہنز وقت اختیار کرمت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یم سات پت نبوت تاج آو لاگن یم یمن سید وطان تو بہوان اس یم بحثت محمد بن عبداللہ زانان اس تمن گو یہ ناگوار دبک راتان ات سید وطان تو بہن وول جاب رچن وول آز کربا اس ام سزی اعتباط اطاعت یہ گو یہ ناگوار یہ شو اخنا سو دستور اخ دنیو دستور اخ ام سات واریا دوست آسان چھ اکٹھے اگر اخ کنچ معاملس اندر بروٹ گسان چھو باقین اندر چھ تمیچ ریح لبنی یوان الا ماشاءاللہ یم لگ ونی دوپن اگر اللہ تعالیٰ ہس نبوت دینی اس کنسی ون آبا کوئی آتی یس یتیم بچ چھو یمس نو مال تو دولت چھ کہین اس راتان اس سید جاب رچان اس اللہ تعالیٰ اس آونا کا رئیس کا مالدار کا مشہور شخصیت اتھی قرآن مجیدن کھینچ امیش تصویر سورہ زخرف اندر اللہ تعالیٰ چو بیان کرن وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم
مش نه همیش تای گزاریش آسان کردن پریوی قرآنی مجید تسریوی قرآنی مجید اک انقلاب آگسی سانس وجود اس اندر والله پود اور اللہ تعالی بنائی سان نظر ہیت اس حقو پانی حقست بوتلس درمیان تمیز کرد مگر ضرورت چھے یہ قرآن مجید پرنے اشتصار اللہ تعالیٰ چھو بیان کرن سورہ زخرف اس اندر وَقَالُوا لَوْلَا نُزِّلَ هَذَا الْقُرْآنُ عَلَىٰ قَرْيَةٍ مِّنَ عَلَىٰ رَجُلٍ مِّنَ الْقَرْيَةٍ عَزِيمٍ یہ مجھاز ونان یا رسول اللہ کہ یہ قرآن مجید کون گو نازل من القريتين دون بستين اندر بڑن دون شخصن پیٹ یہ کیا اس گو اکس یتیم اس پیٹ اکس کمزور انسان اس پیٹ اکس غریب مفلس انسان اس پیٹ نرز یہ مسلم زانی کا دون بستین اندر اس مراد اک اس مکہ وادی بے اس طائف وادی مکہ اس اندر اس ولید بن مغیرہ یہن مراد یو سردار تے اس یمس اولاد تے واریہ اس یمس مال و دولت تے اس یس مشہور تے اس اور طائف اس اندر اس عروہ ابن مسعود سقفی یہ تے اس مال و دولت وول مشہور شخصیت اس یمس دبان یمی زکن یمو دویو اندر کون بنیو کا پیغمبر مگر اللہ تعالیٰ سم دستور چھو اللہ تعالیٰ چھو پانے سورہ انعام اس اندر جواب دیوان اللہ عالم حیث یجعل رسالته اللہ تعالیٰ چھو زانان کی نکجن چھو نبوت کے مس عطا کر اس حقوں نے اللہ تعالیٰ سبنید رب چھو عالم بہتر زانان اور توپت مچھو تی یوسی دعوت سلسل رود یرود نبوت کین گنی کین ترین ورین انتہائی خفیہ طور آوئی یعنی سین بسین آئی دعوت دی کیسن موکن پر آو خفیہ طریقہ اس اندر یہ دعوت فہلاو گنی کین ابتدائی ترین ورین نکیہ چھ اصلہ صدر طیوان اللہ تعالیٰ ہن کور حکم فاسدع بما تعمر واعرض عن المشركين انا كفيناك المستهزئين سوره حجر پارا نمبر 14 یا رسول اللہ وان انیو تیات دعوت کس طریق است سلیق است اندر حنا تبدیلی وان چون سین بسین وانی ضرورت وان چون خفیاتور وانی ضرورت فاسدع بما تؤمر وان کریتی خلم خلا اعلان یا حکم انا کفیناک المستهزئین اللہ تعالیٰ کر وعد یم تہ استہزا کرن یم تہ ٹھٹ کرن یم تہ سے دشمنی کرن یمن چھ کافی حضرت رب العالمین یہ اللہ تعالیٰ ذمہ داری کوئی صفاس پر کھسیت یا سباہا کنار دیت یعنی یو سسیگ یا سباہا یلتی کان مشکل مسائب کان دشمن حمل کرنی یہ ہے تیلے سے عربک لوگ کسان ایت کوئی صفا کی پہاڑی پیٹ ایتیز دیوان سری جمع گسا ات آلوس پر گئی سری جمع حضرت رسول کائنات اس بروٹ کے اور کاکت وانن بروٹ ہی وانن اس گڑ کر اعتماد حاصل پیغمبر اسلام صلی اللہ علیہ وسلم تاریخ چھ گواہ پرنگس لوکن آن وانن اے لوکو یات پہاڑی پت کن چھن تو نظر یات پر بومن کس کھسی چھس اگر بو تو ہی وانو یات پہاڑی پت کن چھو آخ لشکر تو ہی پر عمل کرن وال ونی تو ہی گیسا آت پر یقین قالو نام ساری وان اون دوست آہ
اش خبر تايشن آسان اپوز ونمود تو شو امين ذ صادق يا اعتماد كور گڈ ون بروت حاصل حضرت رسول اكرم صلى الله عليه وسلم اج سان ليدرن سان رهبرن پيوان يا اعتماد حاصل كرون پوس کس بنيادس چناس كاس كردار ما چوي كاركتر ما چوي اش بيكون لالچ کس بنيادس پر أزوك ليدر يا اعتماد حاصل كران مگر اتنش محمد رسول الله يم برود کن جمع چه يم چن مسلمان مگر يم چه ام سن دي کاریکترش گوه ہی دیو تهو چوك امین تصادق يا اعتماد کر گوڑ حاصل حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امی يوستو کان زوت آس امیز گوڑ اعتماد حاصل آس اور یہ اعتماد گچ صرف تو صرف کریکٹر کس بنیادس پر ہے یہ شنو دینار تو درہم کس بنیادس پر حاصل گسا بہرحال بہت سارس کران ام پت دیس توحید اس دعوت یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحون ساری جن ساری منصب سارے صدارت گئی امی اکی جملو سے خاتم یا ایوہ الناس قولوا لا الہ الا اللہ تفلحون اے دنیا اس اندر بسن والے لوکو تو کریو ساری توحید اختیار تو اپنایو توحید ترائیم ساری بت پرستی یم تای پنیس وجود اس اندر دی بسے مچھوک پنیس سوسائٹی اندر بسے مچھوک یم تای بڑی بڑی خدا پانے تراش مچھوک تو نیرو لوکن انز گولامی اندر نبر تو بنیو گولام حضرت رب العالمین میرے ٹاٹھو تو میانیو عزیزو یوس نبوت خلم خلا اعلان اور ات کر گڈنیت مخالفت ات مجمع اس اندر اس پن چچ بابو رسول کائنات صلی اللہ علیہ وسلم ابو لہب ام کرن مخالفت یوت کے امی حق گو سوئی یت مخالفت گس ام کرن مخالفت یوت کے ام کر انتہائی گستاخی حضرت رسول کائنات صلی اللہ علیہ وسلم انتہائی گستاخ بنی یعنی اتھے سبنان چھے شاتم الرسول یعنی گستاخ رسول حق کس بنیاد اس پیٹ دنکہ یہ من بطن بروڈ کن تو جھکان چھو یہ من جانور پیشاب تو چوان چھو مفهوم من یمن انسان ہز غلامی تو کران چھو یمو تمام تر چیز نش کرتا آزاد محمد رسول اللہ کیا یشو اچھی یم سات حق ونیو حق از گس مخاف یو چیز وایون اس یا سندر پنن اغراض مقاصد آسی ات لبیو تی تعریف ابو لہب چچ باب حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم رچانوس ان بدلو پن وطیر دپن نسانی سمان سب سکتن تاس تبل لکا علی حازا جماعتنا ام کر گستاخی دبنس تبل لکا دبنس تگز حلاق ام چین دست مبارک چنی محمد رسول اللہ سن دست مبارک نس ام پینی پتھر نعوذ باللہ من غضب اللہ حلاق گز ام چین اثبین پتھر علی حازا جماعتنا یو ای بکواس بوزناون خطر کرتی چا جماعیت نس گن گستاخ رسول
اور یہ دراو نہ وپر یہ کس دراو پن چچ باب حضرت رسول اکرم امی چھ تھلی تھلی وچھان محمد رسول یہ باس یہ اس نے توقع مگر اللہ تعالی ہن کوئی سبا کی اتنا کوئی صفا کی ات پہاڑی خسل برونٹ اس اللہ تعالی ہن وعد کرمت انا کفیناک مستحزین اس سے ٹھٹھ کری اس سے ست گستاخی کری یا رسول اللہ قیامت کی صبح سرائی بو چھڑن سو بو کرن سو دنیا اس اندر تیت بو کرن سو آخرت اس اندر تی رسوا کیا یہ ما چھے یہ چھے عام شخصیت یہ چھے محمد مگر ونچنی محمد بن عبداللہ ونچن محمد رسول اللہ اور یہ سون یقین یہ سون ایمان یہ قیامت کی صبح استان گستاخی کر رسول کائنات نس حق اس اندر امس کرے رب العالمین دنیا اس اندر تیت آخرت اس اندر تی رسوا یہ کور کوئی صفا کی پہاڑی پیٹ کھسنے بروٹھی گوڑے وعد رب العالمین حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کیا تم تھی یہ امس ون ہے آسو جی پہل جبرشن بول یا ایہا الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا یم سات ایمان ویلس ونان حضرت رسول اکرم سورہ بقرہ چھ گوا رائنا اسکن بشتو یا رسول اسکن ترجو نظر کرم یہ عزت نظر تریتو اسکن یا رسول اللہ یہ مجھ بنا رائنا یعنی اینش زیر اشکن بشتو نظر کرم کردو یا رسول اللہ مگر یہ گستاخی رسول اس یہ مو کو رائنا یہ مو زیتو اینا یہ مو تو یا اتسویت سگو اے جبرشن والی اے پہلی یہ مجھ تنزن استحضا کران حضرت رسول اکرم اللہ تعالیٰ لج بین مومنن ہے تہن دی ونن رائنا یا چھو رلان یت سیت رائنا سیت رائنا چھو لران رلان رائنا سیت لہذا تو ایم ونی وائن رائنا تو ایم ونی انظرنا اشکن بچی وز یا رسول اللہ یہ مشہبت دی گیس لگا سی مسلمانن ہند طریق سلیق سے آلگا سی یہ گچھ مختلف آسن اکس غیر مسلم اس کیا جی یمن من رب العالمین انما المشركون نجس کشر پوری ونم بو اللہ تعالی کران بیان یہ مشی نجاست یا رسول اللہ یہ مشی مکریا یہ مناس گشن تو ہندی منسم برداشت تو اس نے رات ان یمن سے بتان بہان رات ان گندان مگر ون دت اللہ تعالیٰ ہن عزت مقام یہ گھس من برداشت دشمن کت کن بنان معمولی کامیاب اگر انسان گھسنا دنیا اس اندر امس دشمنی مفتس مز ملان امس پیوان ملی ہنی امس دشمنی دشمن پانے بنان مفتس مز بہرحال اللہ تعالیٰ نش بین دوبک مسلمانو رائنا ونیو وئی تو ونیو انظرنا لہذا میں نو ٹاٹو تو میں نو عزیزو گن گستاخ رسول ابو لہب امس اس ناو عبد العزا امس پانس تم ناو ہے بچس عزا سن بند میون رب چھو میون حاکم چھو میون خالق چھو عزا یہ بہت بوتا بوتا خوص لہب کیا اس ونان یہ اس واری اصل شکل یعنی شول اس ام سن دی بوت پر مار نیو کاکس ونان ہے کاشر پوٹ ام سن دی بوت پر چھ نار چپات بات چھنا ونان اس ہے ام سن یہ شکل صورت ام سن دی بوت پر چھ نار چپات بات لہب چھ ونان شول مار اللہ تعالیٰ اس گون برداشت رب العالمین اس وعد کرمت انا کفیناک مستحزین اس سے استحضا کری یہ چون گستاخ بنی یا رسول اللہ
نتراون دنياس اندر نتراون آخرتس اندر الله تعالى انكر پیغمبر سندس دفاعس اندر مكمل اك سورة نزل يتا اس بران چو سورة لحب يا چو بياق ناو سورة مسد الله تعالى كرن بيان تبت يدا ابي لهب وتب حلا گوز ات بهز ويس يا رسول الله ابو لهب وتب بيگو حلا يبنيو تون گستاخ اور قیامت کی صبح استان ات پرنس تبت يدا ابي لهب قیامت کی صبح استان تو اللہ تعالی نے دستور دپن ابو لہبس وہو کرنس ابو لہبس بدعا کرنس اندر کری رب العالمین ایسی ثواب اس امیدوار تبت یدا ابی لہب وتب اکس اکس لفظ پرنس دی رب العالمین ایسی دہ دہ مزید تبت تا بات تا تبت اگر پرو نا ترو ثواب لے کی رب العالمین سے اس نام احمد یدا بیتر لفظ گئی بیتر ابی بیتر لفظ گئی بیتر لہبن بیتر لفظ گئی بیتر وطب بیتر لفظ گئی بیتر گئی تقریبا ڈوڑ حد ثواب لے کی ایسی رب العالمین یم سات اس ابو لہبس بد دعا کر سے اس نام احمد قیامت کی صبح استان پرن وہ روز پران تبت یدا ابی لہب و تب یا رسول اللہ ابن و تون گستاخ قیامت کی صبح استان آسن لوک امس تھک چھکا اور پت گو آخرت اندر کیا رب چھنا بیان پانی کرن سورہ احزاب اس اندر ان الذین یؤذون اللہ و رسولہ سورہ احزاب اس اندر لعنهم الله في الدنيا والآخرة يس إذا واتنا إنا الله تعالى سندس دينس يا يعني يس إسلام خلاف سائد سكاي اور بے واتنا إذا عظمت وغلس پیغمبر سندس ذات اقدسس كيف كاين غالي غلوچ كريت استهزاء كريت گستاخی كريت اللہ تعالیٰ چھ سورہ احزاب پارہ نمبر زتوس اندر بیان کران کیا لعنہم اللہ گس امس وس لعنت یا رسول اللہ امس کیا وس لعنت کا چھ بنان لعنت چھ بنان امس یعنی اللہ تعالیٰ چھو امس شخصس نش پن رحمت رکاوان پن نظر کرم پن رحم اللہ تعالیٰ چھو امس شخصس پیٹ سو تم درواز بند کران اور غضب درواز چھ امس پیٹ یلہ کران حضرت رب العالمین لعنہم اللہ وعد لهم عذاب مہینا اور بے دم امس بتوت عذاب یعنی عذاب کی ذریعہ رسوا گسی کیا گسی یہ گسی دنیا اس اندر تیت آخرت اندر تیت رسوا سموت آس امس اندس حق اس اندر یم سی رسوا گس ابو لہب تاریخ پریو ام سات جنگی بدر لوگ نا بدر بدر پت گو کین دہی یہ گو تعاون کس اکس دادس اندر مبتلا امس ہک نو طبیب و علاج تہ کرت پریو تاریخ یعنی امس اس نا اتل ہکان دپان اس امس ات لاگ سد گہ دس اندر مبتلا امس اس اولاد نیچی تس وار امس اس گمن تکبر ما اگنا انہ مال ہو وما کسب مال دولت تہ اسس اولاد تہ اسس تمو انہ لوری لوریو سی دتوس دکہ دکہ تروک دبس اندر دوری لگائی اس میں کنہ ون لگایک اور دوب پرو دوبک امس سی گس تمہ سوری سوسائٹی تعاون شکار گس ما اگنا انہ مالہ وما کس سیسلا نارن ذات
لحب استراون وني جهنم كس نارس اندر يا رسول الله مگر ومرعته هم لا تلحظ يوسف سن زين امتى ستا ازاوات نمت رسول كائنات يوس انان كند لوري كدث پت استراون حجر مباركس نبر كين پیغمبر اسلام نيري غاري اور امس وائت اي موسيد تقلي الله تعالى نقول قرآن مجيد سر بيان وامرأته حمالة الحطب أم جميل اسم اسناو اس پچن اس رسول كائنات فرمان اساس تھا امس آخر تسندر تيهي كوم دنیا سندر جنگل گسان اتس کند لور والا آخر تس اندر چمس يهي كوم يتي امس آس تران فکر مينس خامدس يا جهنم اندر دزان چو یہ نار حمیو یا سات جون تراو وامرعته حما فی جیدها حبل من مسد گردنی اندر اساس انتهای سخت ترین رز نار چا رسول اللہ گرز مینو ٹاٹو تو مینو عزیزو اللہ تعالی کو وعدہ إنا كفينا كل مستهزي يسوي تشتت كاري يتشتت غستاخي كاري بكرن سو دنياس اندري رسوا يا رسول الله اور وعد لهم عذاب مهينا اور بدم من سو عذاب يمشي دي رسوا يا ابو لهب يقول الله تعالى دنيا ساندري رسوا اور اخ سورت سورة ابي لحب نزل کرت قيامت کی صبحستان روزي رسوا گسا اور پدگو اخریوی عذاب سبول ناری جان اللہ تعالیٰ سگو نبرداش کہ امکر گستخی حضرت رسول یا کرمس أمش رب العالمين بيجاي بيان كرهن فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم خوتن بجت من لوكن يا رسول الله فليحذر تمن لوكن بجي خوتن يخالفون عن أمره سورة النور الله تعالى كرهن بيان يملوك مخالفة آسان كران حضرت رسول اكرم صلى الله عليه وسلم ابن اس پاس کھوچ وقت بعد ان تصيبهم فتنة بقرہ کی بڑس بڑس امتحان اس آزمائشن اندر مبتلا بقرہ کی بڑن بڑن فتنة اندر مبتلا او يصيبهم عذاب علیم یا دي رب العالمين من دنيا اندر تت آخرت اندر تت دوغ تلون عذاب اور عذاب آس يوت دنيا كس کن وانس پر بن آت عذاب اس علاج فليحذر الذين يخالف آشو کا تھرڈ ریٹر وطان يمسن اندرون تو بیرون غلازت ست بورت شو آسان إيش وطانت إيش آفتابس كن بطلعي تقلعي مگر اور كيشي يم تمام تر تقلعي آفتابس لائان شو يم واتنا اور هي واتنا اس نا اور يم تقلعي مس پنسي بطس ايمشنا مولانا جلال الدين رومي رحمه الله ايمشنا حكاية تك انا دائبان حكايت يعني يتندر ساني خطر نصيحت فرمان دعا اقلی دوس تشریف فرما عظمت بول پیغمبر صلی اللہ علیہ وسلم اور آ ابو جہل یا ابو لہب یا بیکان شخص آو امترو نظر اتی لگ بانی دمت تو یہ شو انتہی بدصورت تو چھو انتہی بدصورت انتہی بدصیرت ورم بدرائی
فرمان کی وقت گو اورن تشریف حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی احمد بشرو مبارک سکون دبن تو ہے شو انتہائی خوبصورت یا رسول اللہ انتہائی تو سیرت طیبہ سے پاک تو جی پاکی جنس گواہی دیوان رب العالمین تھی فرمان ایت دراو یہ مجمع سے اندر لوگ بیتے اس یہ ملک عرض کرنے دوک یا رسول اللہ ابو جہل ابو لہب آو انیس کر تو ہی متعلق ایم الفاظ استعمال ابو بکر صدیق حقیقت کیا چھ عظمت مول پیغمبرو فرموک بوشس آئین بوشس صاف صفا بشش یو شخص دی میں برور کرنی کھڑا گا چھ امیشو پانوی پانی وانا بوز امیش کیا شوان امیش پانوی وجود وانا بوز لہذا ابو جہل آو ابو لہب آو عطبہ آو شعبہ آو ام سا دیمو میکو نظر تر بوشس آئین صاف شفاف یہ منا پانوی وجود بوز بد کردار بد صورت بد تہذیب بد اخلاق تمشی یہ مئی کیا یہ منا پانوی وجود بوز یورا ابو بکر صدیق امیش تیاو پنوی وجود بوز المؤمن مراۃ المؤمن امیش نہ آمد حدیث مبارک اندر مومن چھ مومن سن عین مومن چھ مومن سن شیش چھ ہیکان اس دھوکہ دیت شیش ایکچول پوشن اس ہاوان چھ نہ اس پلو تہ لاگان چھ پتہ اس وچھان اس کت گئی یہ چھ اس دھوکہ دیوان یہ چھ اس ایکچول پوشن پنن بیان کر یہی تاثیر کر بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم امی وقتی طور وچھو تی ونستان ویت واریت تم اشخاص یمو مخالفت کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیندس کردار اس تیندس کریکٹر اس مگر تہ انجام تہ آو وچھن تم کر دنیا اس اندر تہ آخرت اس اندر تہ رسوا رب العالمین امیش رب العالمین بیان کران فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم اي مناسبه الدغتلون عذاب يا رسول الله وقت لك وقت مقرر اسبت يمن كان رب العالمين دغتلون عذاب اسندر مبتلى اتوس ايرل شيرون اسرائيل كروزن بول زيرنا سيري لیڈر تمہیں انتہائی مخالفت مسلمان اسلام اس حضرت رسول اکرم مگر اللہ تعالیٰ روٹ دنیا سی اندر عذاب اس پنس اندر اٹھن ورین اوس کات اندر عذاب اس اندر اتھا تھا بیڈس پر کیا تھا بیڈس پر وینٹیلیٹرس پر تاریخ پڑیو تھی اٹھن ورین رود وینٹیلیٹرس پر روٹ اللہ تعالیٰ پنس دکتلوس عذاب اس اندر من اس ونان یہ گوز گزرو نہیں یہ کیسا امی عذاب تل عذاب مگر اٹھن ورین روٹ رب العالمین ات عذاب اس اتھے کن ابو لہب امس یہ کو رب العالمین رسوا دنیا سے اندر ما اگنا انہما نہ لگس مالی بکار نہ لگس پن اولادی اولاد ہو جتی لور کے ذریعے دوبس دیت اشوس باسانی نہ یہ ہیکن اسد کے مگر اگر اس وچھو جس اس کنمو تو وہ تو اکو کووڈ اس اندر گئی یہی پوشنے تھی گئی نہ دنیا اس اندر اس ہوکا لگیت کنسی کتا اس تے مال واللہ یہ من جنازے پڑھنا ہو بچو اس بنا پڑھا مال جناز مگر ہوکن اس پڑھت یہ تو نہ ثابت کریت تاریخ چھ دہراوان ہسٹری ریپیٹس اٹ سیلف تاریخ چھ پانس پانے دہراوان میں نے ٹاٹو تو میں نے عزیز و بس عرض کران انا کفینا کل مستحزئین اللہ تعالیٰ کر بیان یہ سوچ سے ٹھٹ کری یا رسول اللہ تس کر ٹھٹ رب العالمین فاسدع بما تؤمر وعارض عن المشركين تو رجو بیان کران تو رجو دعوت لوکن تانی واتناوان اگر تا کنش ٹھٹ کر یہ من کر ٹھٹ حضرت رب العالمین اگر تو ان گستاق بن کہا رب العالمین دیت من دنیا سے تو آخرت سے اندر کے ساتھ
اور سزا کیا آسی عذاب مہینہ یا آسی رسوائی ہند آسا میں منتا ہی خود بکس آغاز سندر ولید بن مغیرہ یس مال دولت والوس يعني مكي مشرك ايش بنان يو هيكون بنيو پیغمبر ونم وقالوا لولا نزل هذا القران على رجل من القريتين عظيم وليد بن مغيرة اس غستاخ رسول الله امتي ساتو انتهي حضرت رسول اكرم مگر الله تعالى سبحانه انا كفيناك مستحزي بس كانت تم رسوا يمتهم غستا اخبار وليد بن مغيرة اس يود غستا کی ہندس اروجستان ام پتہ ائی اللہ تعالی سن قدرت جوشس اندر امس متعلق اور قران نازل حضرت رب العالمین قیامت کی صبح استان چم رسوا آ مسلمان ہند دل چ ماجرو گسان اخ تھرڈ ریٹر بد کردار بد اخلاق شخص اخ شو وتھان یو چ آفتابس تھک لایان مگر ان تھک چمس پانس یوان بوتس لائن چھنا زما آ دل چ ماجرو گسان اسکو صرف یمنیت کہ اللہ تعالیٰ کرن یم دی یم اسلام اس خلاف سائس گسان چھ طاقت استعمال گسان چھ اللہ تعالیٰ شش منگان رب العالمین تم کرو سری نیست نابود ات باطل اسمہ چھ قل جاء الحق وزحق الباطل ان الباطل کان زہوکا کا اچھ نیرون وقت واد اچھن درر کن جائے سابت چھو صرف اسلام کی ایمان تاریخ نگارو لیوخ یم ساد ام زیادہ ٹاو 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 کرنا یو نا دیت حضرت رسول اللہ کرم دس ساتھ سے بے ہی دیت بوچھو ستائی نا سمجھ دوئی تاہران اے چگیا چگر ٹاو ٹاو زیادہ کرن ما زیادہ ہی بکواس کرن مال چکر نک رسوا حضرت رب العالمین ایمی شنا قرآن اگر اس پر ہونا اس بچھو یمن چو وقتن فا وقتن جواب دیتمت حضرت رب العالمین امی گشت رنگ کس بنیاد اس پر تقسیم گسن کے میں ہونتا ہے امی اعتماد اس اخلاص کس بنیاد اس پر عمل ہند اس بنیاد اس پر اخلاقیات کس بنیاد اس پر حسن کو مدرسول آکر یہ اس نے پونس کس بنیاد اس پر دینار تو درہم کس بنیاد اس پر طاقت کس بنیاد اس پر استعمال آمد کرن امی ون میں تای گزشتا جمعہ اس اندر مائیکل ہارڈ گو ون خطر مجبور ہی واز دا اونلی مین ہو واز سپریملی سکسیسفل بوتھ دا ریلیجس اینڈ سیکولر لیولز مونا مائیکل ہارٹن دوپن صرف اکوئی یت انسانی تاریخ اس اندر کامیاب ترین شخص اگر کانچو سچو محمد نہ تو اسے ہی مذہب پیروکار یس دنیاوی اور دینی طور بہترین سپریملی سکسسفل بہترین انداز اندر کامیاب کو انشاءاللہ آج کن سات مش پرمت واریہ لٹ یاد دہنی خطر ون غیر مسلمن ہندن نظر بروٹ کن کس وقار تو عظمت اس حضرت رسول اکرم صاحب اور تمو کیا ون پنن پنن الفاظ کا چھٹ خور وات آس آفتابس تھک لائن چس پانسی بس سراجم منیرا یہ چھ نپ نپ کرن آفتاب محمد رسول اللہ یہ نا دت عظمت بدوس پی پتھر ول چان رسوئی ہند سامان چھ قرآن مجید اس اندر ون قیامت کس صبح تان موجود ون یم تہ لوک پرنئی تم چھ نئی تھک کش بہ سمجھان یم الفاظ کر استعمال نبی کائنات بہس سمجھان خود تہ ونان یعنی یم تہ ون لوک ٹھہ پرنئی قیامت کس صبح تان چھ نئی من ٹھہ تھک کیا جو ربس گئی نہیں برداشت ون مے ست یہ گستاخی درس اللہ تعالی کرنے یم چیز بیان ولا تطیع کل حلاف مہین سورہ قلم پار نمبر کنتر اچھا اچھ نہیں آدھی اچھ پچھ قرآن سے دوائی کھوئی اچھ گئی سمائے آسین بس بہتا اواتا نات کھنیا مزا آگئی سے گھنٹس کھنٹس لگن بس نا چھا عمل مولی سب سے کرن نا چھا مقتدیہ نہیں کرن یتھی چاہت یتھی دراؤ واپس واللہ نبی کائنا سنس ممبر اس پر سنس وجود اس اگر انقلاب آئین سچی یوہی قرآن مجھے
اور یہی انقلاب امسال سنس وجود سی یعنی سرسی دنیا سے انقلاب امیش ڈاکٹر اقبال ایک جائی بنا اصل حاضر کے تقاوز ہے لیکن ہے شاید لیکن ہے یہ خوف ہو نہ جائے آشکارا شریع پیغمبر کہی حالات سے تقاوز کران دنیا تم میں ونے یا ایون ایم مغربی تہذیب سے تنگ یہ حالات یہ اس قانون بنے مغربی یا تہذیب کس بنیاد اس پر یا یہ اس حالات بود کری یہ اس سماج کریٹ کر مغربی تہذیب کس بنیاد اس پر واللہ ڈاکٹر اقبال کران بیان ونے آئی یہ قانون تے تنگ حالات سے تقاضا کران حالات حالات کیا تقاضا کران ہو نہ جائے آشکارا شریع پیغمبر کہی حالات سے تقاضا کران ہے ون یت معاشر شو اکوئی قانون دوا سگو سوئی قانون یس ہت آو محمد رسول منج حالات تقاضا کران بہرحال بو سارس کران نوس اللہ تعالی شی بیان کران ولا تتی کل حلاف مہین امسوس عادت قسم ہامس ونی اوس آسان کت کرنی یہ اوس ہمان اوز اسن قسم یہ اوس ہمان لات سن قسم یہ اوس ہمان فلان سن قسم نس ربن کر نکر سوا مے آو حکم ولا تتی کل حلاف مہین حماز مشاء بنمیم حماز اللہ تعالیٰ کرن بیان دنس رب چھو ونان چھے متعلق چھو شک بے عزت بے وقار کیا چھوک مشائن چھو شک کمین چینس وطنس بہنس کلامس اندر چھے کمین گی لابنی بے نمیم چگل خور ونی آسک منش مین کات کرک ونی واتک فلنش آیت کرک منش کرک امسیز مخالفت ہمیشش کرک امسیز مخالفت یہ وچان یہ پانس اندر گزراوان یہ سیری عب چی می اندر مشائن اللہ تعالیٰ کران ون یہ کمین یارس کمین چھنا کانسان امی کور نا بیان عظمت ول پیغمبرو یمس شخصس نش لک پتھ آسن روزان ام سند کمین گی وجہ سے یہ کمین امس آسن نش آسی مین پر بو پوشی نیمس لہذا بکر کنارہ کشی امس نش دور روزنش کوشش عظمت والی پیغمبرو کر بیان فرموک ساری خود بدترین شخصی ہوئی قیامت کے دعا سے ساری خود بدترین شخص ام سند شر نش لوک آسن آسان بچن ہے از گھس نے ام سند کمین گی ہند شکار گسی حماز مشاء بنمیم منع للخیر معتد عظیم یتھی تی رچ کام اس کرنے آسان کا یوس چھوڑ تراو یوس تمی ساتھ پھیور تراو معتدین حد ڈولمت عصیم گنہن پر گناہ کرن بدکار زنا خور شراب چن وول زار گندن وول تمام عیب اسی مسند اللہ تعالیٰ کری رسوا بس سوچنا زیادہ بکواس کران ول قیامت کی صبح استان تھونے یت قرآن مجید سندر چانی رسوہ سامان حضرت رب العالمین اتلم بعد ذلك زنم گردن کاش کشن کتھی اوس نہ گسامیز برداشت اذا تتلى عليه اياتنا قال اساطير يلي نبي کائنات قران ونا نو سوس کو نا یشو دلیل ونا اتندر اسوان اتلم بعد ذلك زنم گردن کاش سرکش تکبر اور زنیم اور اتندر اسوان زنیم زا یعنی زال نون تو یمیم چور لفظ زنیم چھو منام ولد الزناس کمیس یس ولد الحرام آس یعنی یس نو پنیس منگل سن آسی ام ساد امی بوز گو رسوا یس یاد بکواس کرا امی شی من سمتا نجا عظمت ول پیغمبر کر بیان یم چھپ کر امی لب نجات ام کیا لب یم چھپ کر امی لوب نجات کت گسن کمی کرنے پانس گسن نہ کت کرنا اس زیادہ نا باتوں نہیں آسان زیادہ امس آسان خبر زی مشتگان مشتگان دہن نفرن در کت کرنے
میانن کته سچ مرعوب لوک گسان میچ خوتان لوک نہ امیشو غلط فهمی آسان دراصل اگر نہ امیس بروڈکن کا کلام آسان چ کارون سچ امی موجب بگوسن دے امیس دے امی بد عقل کیم شکار گسن علی حضرت چھپے گس کارون وانو خد گسی بوزنی زیاد یہ گو اصل شخص کو بیان عظمت ول پیغام بس بہرحال دبو سنہ شکن پنی ماج ہن کی پنس مول سن کی هم خود رسوا کی حس کرے مش خدا دیس ان یصیبهم فتنه او یصیبهم عذاب الیم یا وعد لهم عذاب مهینا بکرنی دنیا اس اندر سو عذاب کرس عطا یم شتی رسوا گس ام شی سری دچن کور بچان اے ولید صبا اے اشی اشی سے بڑے مقدس نظر بچان ہے سوچ ولد زنا یوسمن یقین محمد عربی ونی اپوس اے اسمن یقین قران چھ صداقت اس پر مبنی البتہ برداشت ہوس نہ گسان کہ یہ قران منن ول کوش ایک جو سمجھنس کوشش برداشت ہوس نہ گسان یہ قران منن ول کوش یہ سو یوز اسید جابرش نوز گسان یوز اسید گنان اوس یوز اسید کالج گسان اوس یوز اسید ہائر سیکنڈری اندر پران اوس یوز اسید ٹیوشن کران اوس سمجھان خود سو بنا اس نے برداشت بہرحال یہ گو گھر امرٹ موج دنس ہے موجی بوگوس رسوا آج گو قرآن میکس میرس حقس اندر نزل تمام عیب گزرے رب العالمین مہمان تہ میون مول کس مورکو لوخ تفاصر اندر چھ آمت کہ اس امس اس نا مول یعنی قانونی طور امس اندر چھ مردانہ صلاحیت ٲسمٕژ ہوتی اس یہ مال دولت وول امس اس پراپرٹی یہ اس ونان یتھ کیا بنہ مے پتہ لہذا کرت کر پن گھر واجن مجبور بدکاری کر خاطر دس یہ راج روز چتہ مے درمیان مگر یتن زم آسن سال سہم اللہ تریم کس ام نجوا ام میٹنگ کران سج سے کران مگر یہن یمن سائسن اندر چھ آسان نظر تھبت حضرت رب موج گئی مجبور ون خاطر یہ راز دس آ چھ پنس مل ست چھ ولد زنا فاستع بما تعمر واعرض عن المشركين انا كفيناك المستهزئين يوسف تھٹ کری یا رسول اللہ تسکر تھٹ حضرت رب ومنهم الذين يؤذون النبي ويقولون هو اذن سورة توبة بكتن جاين بن کر اشارة ہمیشہ میں گزارش آسان اور میں کوشش آسان زیاد سے زیاد قرآن من اللہ تعالیٰ کرن بیان یہ ماچ تم یا رسول اللہ یؤذون النبی یم تی عزہ دیوان چھ اجنس کور بیاخ اک نقطہ بیان رب العالمین یقولون هو اذن یم اس ونا یہ حلق کان تھون وول یعنی اس تک پیغمبر اسلام اس یوان چھ تس سنس کتھ یہ بوزا مشن وائلٹ ونس اکھ مستورات اکھ یس اب نارمل اس امی روٹ واریہس ٹائمس پانس ست کتھن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم صحابو فرموت سیر ہم ساتھ فارق سب دے صحابو کو عرض دبک یا رسول اللہ یہ چھ پاگل یہ چھ ایتھے کن سانی رٹان کتھن لہذا اشی امس وچھ چلان چلان اشتے چلان کنس وچھ عظمت وال پیغمبر فرمو دنس ہے اگر نے امس بوتی بوجھا تیل کس بوجھس خیر خواہ سارنی ہن پنن یوت نا گر خیر خواتی محمد رسول اللہ فرس اگر نہیں بتہ بوزس تیل کس بوجھس اہن تھی تیس بوز ون اگر نہیں بتہ بوز تیل کس بوجھ امس رحمت للعالمین یہ تگہ نہیں مے ون کی کرو تھی سمجھنچ کوشش یہ ویس ونان ہے امس لور پہ شرف تارن سہل یہ سارن کت بوزان تہ لہذا امس لور پہ شرف تارن یہ حلق کن و مگر اللہ تعالیٰ کران بیان نہ یہ تہد خیر خواہ ام سو تھی عزت دیوان رب العالمین محمد رسول اللہ مگر امیک انجام ہے تہ رب العالمین تہ دی عزت
تۄہہِ دِی عِزَت تۄہہِ دِی سزا حضرت رب العالمین. اگر نے تۄہہِ پوشہِ محمد العربی تۄہہِ پوشہِ أمۍ سُنٛد خالق تہٕ مالِک حضرت رب العالمین. اور ولید بن مغیرہ یہِ کوٚر رسوا, أمِس ٲسۍ پَتہٕ سٲری وٕچھان مشکوٗک نظرو نِش, اگرچہِ جاے ٲسۍ أسۍ دِوان مگر دَپان ٲسۍ تِم پانہٕ ؤنۍ ٲسۍ دَپان ہے أکیٛاہ آوا یہِ وَلَد الزِنا, أکیٛاہ آو یہِ وَلَد الحرام, یہِ نہ چھُنہٕ پنٛنِس مٲلۍ سُنٛد بدکار ماجہِ ہُنٛد بدکار مٲلۍ سُنٛد نیٚچوٗ. اور یہِ کوٚر رُسوا اَتھ سوسایٹی اَندَر حضرت رب العالمین. لِہذا میٛانیو ٹاٹھیو تہٕ میٛانیو عزیٖزو, ییٚمۍ ییٚمۍ اِسلامَس خٕلاف, ییٚمۍ ییٚمۍ عظمت وٲلِس پیغمبرَس خٕلاف سازِش کٔر, گُستٲخی کٔر, یہِ کوٚر دُنیاہَس اَندَر تہِ تہٕ آخرَتَس اَندَر تہِ رُسوا حضرت رب العالمین. اور قیامت کِس صُبحَس تانۍ یُس تہِ وۄنۍ یہِ سورُے قلم پَرِ تَس تَرِ فِکرِ یُس یہِ ولید بن مُغیرہ چھُ, یہِ چھُ وَلَد الزِنا, یہِ کیٛاہ چھُ وَلَد الز, یہِ اوس نہٕ پنٛنِس مٲلۍ سُنٛد کینٛہہ اور یہِ اوس گُستاخِ رسوٗل, اللہ تعالیٰ ہَن کوٚر یہِ رسوا. حضرت امام بُخاری رحمہ اللہ, تۄہہِ چھُو بوٗزمُت جدیدو ایمانکم, پنٛنِس ایمانَس تجدیٖد کٔرِو, حدیث مُبارک اَنان پنٛنہِ کِتابہِ اَندَر, حدیث مُبارکُک راوی چھُ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ, دَپان کان رجل نصرانی فاسلم, دَپان شخص اکھ اوس نصرٲنۍ, نصرٲنۍ اوس عیسٲی مذہبُک, فاسلم, أمۍ اوٚن ایمان, یہِ بَنیو مُسلمان, وکر البکرتہ وعلی عمران, أمۍ پوٚر أمۍ سورُے قرآنِ مجید, سورُے بکرہ تہٕ سورُے آلِ عمران. تقریٖباً چھُ یہِ پانٛژن پارن پٮ۪ٹھ, بیٚیہِ چھُ شیٚمِس اَتھ تقریٖباً چھُ یہِ ژۄن پارن پٮ۪ٹھ مُشتمِل, چھُنہ سورُے بکرہ تہٕ سورُے آلِ عمران. وکان یکتب للنبی, یہِ کھوٚت پسنٛد عظمت وٲلِس پیغمبرس, فرموس صُبحن کاتِبہِ وحی, ہیٚرِ آسہِ وحی گژھان نٲزِل بہٕ آسَے ژےٚ وَنان ژٕ ٲسۍ یہِ قلم بنٛد کران, یہِ بنو کاتِبہِ وحی حضرت عظمت وٲلۍ پیغمبرس. فعاد, کینٛہہ وقت گوٚو یہِ اوس, أمِس اوس ڈاماڈول ایمان, فعاد, یہِ بنیو واپس نصرٲنۍ, اور یہِ لوٚگ لُکن وَنہِ دوٚپُن ہے ما یدری محمد الا ما کتبت له, دوٚپُکھ ہے یہِ نہ زانیو نہٕ کِہینۍ یہِ محمد, أمِس چھُنہٕ پَیی کُنِچ, آ الا ما کتبت له, یہِ چھُو تی وَنان یہِ أمِس مےٚ لیکھِتھ تھوٚومو اَتٮ۪تھ, سورُے بقرہ تہٕ سورُے آلِ عمران, یا چھُ تی وَنان یہِ مےٚ کیٛاہ ژھاے أمِس اَتٮ۪ن لیکھِتھ, باقٕے زانیو نہٕ یہِ. فَأَمَاتَهُ اللَّهُ فَدَفَنُوهُ, أمۍ تہِ کٔر گُستٲخی عظمت وٲلۍ سٕنٛدِس پیغمبر سٕنٛدِس شانَس اَندَر. یا چھُ اَن پَڑھ, یا چھُ باقٕے باقٕے چیٖز, یا چھُ ژٕ واز پَران, یہِ کیٛاہ ژھاے مےٚ أمِس لیکھِتھ تھوٚومو اَتٮ۪نَس. راوی کَران بیان, فَأَمَاتَهُ اللَّهُ, یہِ موت, أمِس آو موت, فَدَفَنُوهُ, یہِ کوٚرُکھ دَفَن, وَأَصْبَحَ وَقَدْ لَفَظْتُهُ لَفَظَتْهُ الْأَرْضُ, کالہٕ کوٚرُکھ دَفَن, صُبحَس اوس یہِ زٔمیٖنَن واپَس چھوٚکمُت, یِمو کوٚر پنٛنہِ جایہِ گُمان, دوٚپُکھ ہے یہِ گژھِ آسُن محمد تہٕ تِہِنٛدٮ۪ن صحابَن ہُنٛد عمل. لِہذا بیٚیہِ کھوٚنُکھ, وۄنۍ کھوٚنُکھ ہَنا دوٚب سرٛونُے پَہَم, بیٚیہِ ترٛووُکھ, ییٚلہِ صُبح آو یہِ اوس بیٚیہِ نٮ۪برٕ کَنۍ, یعنی زٔمیٖنَن روٚٹ نہٕ یہِ. دَفَنُوهُ, ترٛیمہِ دۄہ دَفنووُکھ بیٚیہِ اِنتِہٲیی دوٚب, یعنی ڈوزَر اوٚنُکھ, ڈوزَر سَمجھاونہٕ خٲطرٕ وَنان, یوٗتاہ دِتُکھ اَتھ دوٚب بۄن, دوٚپُکھ وۄنۍ چھُنہٕ یہِ کٲنٛسہِ اِنسان سٕنٛز کٲم, سُہ کیٛاہ ہیٚکہِ أمِس واپَس, آ وۄنۍ اگر کانٛہہ واپَس کھالٮ۪تھ أمِس لَگہِ دۄہ واد, لَگَن أمِس واپَس کھالنَس اَندَر, مےٚ ہَسا صُبحَس دِمو أسۍ نظر, سَمجھاونہٕ خٲطرٕ تۄہہِ وَنان. وَأَصْبَحَ وَقَدْ لَفَظَتْهُ الْأَرْضُ, مگر پَگاہ یِم ترٛیمہِ دۄہ یہِ وٕچھ أمۍ زٔمیٖنَن واپَس چھوٚکمُت, زٔمیٖنَن تہِ روٚٹ نہٕ یہِ. فَعَلِمُوا أَنَّهُ لَيْسَ مِنَ النَّاسِ, یِم لَگہِ وَنہِ, دوٚپُکھ ہے یہِ چھُنہٕ لُکَن ہُنٛد کار, یہِ چھُ تَگَن گٔرۍ سٕنٛز. فَعَلْقُوهُ, یِمو ترٛوو أتھۍ زٔمیٖنَس پٮ۪ٹھ, پَتہٕ آیہِ جانوَر یا کٕم بَلاے آیہِ, تِمو کھیوٚو أمۍ سُنٛد پان یہِ نیُک نیُک کَران, مگر زٔمیٖنَن روٚٹ نہٕ یہِ, کیٛازِ زٔمیٖنَس گوٚو نہٕ برداشی, یہِ شادِمہِ رسوٗل,
زمینس گونه برداشی یہ گستاخ رسول پنس بطنس پنس سینس اندر کم کم گناہگار شپے ات زمینس اندر مگر شات می رسول چھپیون امیش ڈاکٹر اقبال بنان دبان تو وشو عظمت عزت عظمت بولیس پیغمبر صلی اللہ علیہ وسلم و دانا سبل ختم الرسل مولا کل غبار رخ کو بخشا فروغ وادے سینا و دانا سبل سبل چھو بنان سبیل جمع وط یعنی سو وط ہاوک یس سے صراط مستقیم اس کن چی کران رہبری تہ تات وط کن چی سے نیوان یت وط اندر نہ انی گوٹ ظلمات گٹ چھ یت وط اندر نہ بد اخلاقی چھ کی یت وط اندر نہ بد کاری چھ کی و دانا سبل ختم الرسل مولا کل ختم الرسول چنا خاتم النبیین نبی کائنات سن ین گو نبوت دروازے با مولا کل رہبر کامل امام کامل تمام دنیا کو واحد لیڈر محمد امس اعتماد گو اخلاق کس بنیاد اس پر حاصل نہ کہ دولت کس بنیاد اس پر یمو دولت کس بنیاد اس پر اعتماد حاصل کون تہند حال وچھو تے اور وچھان تے روجو تے تہند حال کیا ہوس غبار رخ کو بخشا فروغ وادی سینا یعنی مفہوم من مفہوم اسی گرد چھنا گرد یو سپائے مبارکن بن کن وس عظمت ولی سپائے گمبر رسول اس یمم شخص دی پنی تال پر تھو یہ شخص بنیو ونی خاکی دریش تاج سر اولیاء اولیاء کامل بن خاطر چھ یہ ہند پائے مبارک گرد اس تھون کتنس یعنی اک معمولی انسان امس عزت عظمت بخش رب العالمین سچ تلی یم سات یہ تہذ گرد پنس تال پر جائے دی نگاہ عشق مستی میں وہی اول وہی آخر وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طہٰ اگر اس وچھو نا محبت کیوں نظر اوسط تعصب کان کڑو نیبر اس لبون گنیک تو آخر تو سوئی یعنی یہ کیا گنیک آخر چھ مراد یعنی سید الاولین والآخرین اشن منان اول ما خلق اللہ نوری گنیک سو نور بنو نا سید الاولین یعنی آدم صاحب نی پیٹھ عیسیٰ صاحب استان یم تی پیغمبر اولیاء آئی یا یم تی لوک آئی تمام ہن سردار چھ اولین ہن تی آخرین محمد وہی قرآن وہی فرقان سبحان اللہ وہی یاسین وہی طہٰ یہ ہو قرآن قرآن نمون کش حیات طیبہ ترون ور محمد حضرت عائشہ صدیقہ صاحب پرشن اس ون تو کتوس محمد رسول اللہ تابعین اندر یہ منو وچھ وطن بہن کتوس کردار تو گفتار کتوس طریق تو سلیک کتوس حضرت عائشہ صدیقہ اللہ جبانی تلک الستم تقرؤون القرآن تو یہ ونتو میں تشو مسلمان قرآن چھو پران اشی چیچ قرآن پران صرف تگن تر اسی بات اوہو تر کس بنیاد اس پر تگن اس تعریف کرنی عظمت بولی اس پیغمبر اصل نات خان چھو رب العالمین محمد مشتہ منو باری لیکی الستم تقرؤون القرآن تو چھو نہ قرآن پران کان خلق القرآن عظمت ولس پیغمبر اس متعلق چھو پرسان سوس جیگا جیتا جاگ تو نمون امی قرآن مجید حیات طیبہ تروان ورین ہنز یہ اس قرآن اس منو آن لہذا مشن مننی ضرورت تو یہ پریو قرآن تو یہ وچھو عظمت وال پیغمبر کی تو صلی اللہ علیہ وسلم امی نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طہٰ امجھے سری قرآن اکنا ہے لہذا میں نے ٹاٹھو تو میں نے عزیزو
ضرورت چھ ام چیزچ اس چھ زیاد اپناون محبت حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس چھ اتباع تہ اطاعت اندر شدت سان عمل کرنچ کوشش کرن امی وچھوتی پتہ یم تہ دشمن آسن یم تہ گستاخ رسول آسن یمن کرے ساری نیست نابود حضرت رب العالمین الله تعالى سمعوا الله تعالى دين بريت بوجود بري باي عمل كنو توفيق أقول قولي هذا وأستغفر الله ولي ولكم وللسائر المسلمين ربنا تقبل منا إنك أنت السميع